ايه ديك ما اس دفعه 5 سال دا تھی ویسا ما شاء الله مبارک ہو پوتر ابا یار اس دفعه سردی بہت زیادتی نہیں اچانک تھئی پوتر ابا یار مینوں سردی بڑی لگدی ہے کمرے دے وچ ہیٹر چلا کے دا کر پوتر دل کے اجما ابا جی مینوں نا کمرے ڈر بڑا لگدا رات دی کنے ہاں تن کرسی پاٹ کی دی کر پوتر جڑے سارے نال گوانڈی نان انہیں اپنی جی دی شادی کر دتی ہے ماشاءاللہ انہاں دے ترائے بچے پوترو یہ تو مسئلہ آبادی ودی ویندی ابا اوئے رات میں سویڑ کڈی ہے سو سویڑ پیٹی دے وچ اوہی مینوں آدے اس دفعہ کل ہے پوترے لطیفہ ٹھڈا نہیں السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے خیر ہے ٹھیک ہے کیویں حال ہے ٹھیک ہے پہلے یالا بھی حال ہے خیر سریعت ہے خیریت ہے الحمدللہ ٹھیک ہے طبیعت ٹھیک ہے ٹھیک ہے بھتریجے سارے دیکھو شادی علی کار بھتریجے سارا جوان تھی گی شادی علی کرنا یار ان چور دے شادی کرنا ہے تے پروگرام بنے شادی والا جا کرنا ہے شادی چاچا جی تسا وڈے نائس بندے میں میں فرض تے انہیں چا گن کے انا تا چاگ گھر دیکھ ہن گھر بھتری جا دیکھ نوکریاں دیکھ دین تو جا دے سیاںا نہیں سیاںا گھر بھتری جا یار چور اجا اے نہ پہنچا تا جی چا نہ پہنچا نہ پاون دڈا نہیں آندا چا نہ پہنچا اجا تک سوئے دھاگا نہیں پا سکدا تو دا شادی کر کیویں شادی کر بھتری جا گھر دیکھ میں آیا جا بھتری جا جوان نہیں تو بیا تو کیتا جوان تے ایک کرین شادی علی ہاں ہن کنا ہیں گری تا کرتے ہاں جی کرین کو دیکھن میں نے چے نال ہاں کی تھائی کو کار ہن اے دیکھو چاچا اے دیکھو اے سوئے دھاگا خطرہ بہت آسان ہے میں او قمیض سیونی ہے او سیندا پیا ٹھیک ہے میں جلدا ہاں جی ہونی دی کو شادی علی کار کرین کرین ہاں ٹھیک ہے لگا کی چاچا کریمو جی ہاں چاچا تے لگا کی اچھا پوتر بھائی نا کیا دا چاچا چاچا دائی چھور دی شادی کا چھور تے جوان ہے پوتر تے شادی علی کو کرینا میں ٹھیک ہے دائی نا چاچا ہاں اچھا شادی علی تے کرینا تے نال گوان ڈوے میں نا کل بلکہ ہنے میں ہاں ونی ہاں میں ہنے میں نا تے او کراں کھڑو ایک منٹ میری تصویر چاہیے جو انہاں نے تصویر میری دکھائی کہنا تکیا تصویر کہنا اینا پو با جی تصویر میں دی اے دکھائے ہاں اے دکھائے تصویر میں دی سادی دی ہن شادی دی سی بار چالو سن سادی ہنی مون تے ناراض کھان ویسو بس اللہ کرے یار اج سد تھی ونی ابا میرا رشتہ کار آلو تقریبا 5 گھنٹہ بعد ابا ابا تو آ گئی ہے پتر آ گیا کر رہا میرا رشتہ ہاں پتر کھانا ہے اچھا کیا کھانے بات وہ تو مان گئے ہاں چھوئے رونا دی نائی میں نے میری تصویر دی کام نہیں آئی تصویر تو تیری کھائی می بات تو وہ ان دے گھر والا دھمکیاں نہیں تھی اچھا کہا تھا تیرے ٹوٹے ٹوٹے کر دے سو او نو ٹوٹے ٹوٹے دا نہ آئے اسا کہ میرے ٹوٹے ٹوٹے کرے دے تے کڈ منوس نال مائی شادی نہ کرے تے اپنی قسمت میرے پتر اپنی قسمت نو آ Yeah!